نشان چیک کریندا، اے سامݨے نشان لڳا کھڑا ہے۔ جلے لڳا ہے تے اے سارا ݙنگا ہو ڳیا ہے۔ ہائے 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 ہائے۔ تقریباً ہک سال توں اکیڈمی جوائن کیتی ہوئی ہے، اپݨی بذات خود اکیڈمی بݨائی ہوئی ہے۔ او اس ولاگنگ واسطے میں چھوڑ۔ السلام علیکم، میں محمد نسیم اور تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نسیم آفیشل۔ اڄ دا ولاگ بڑا مزیدار ہووݨ والا ہے، بڑا مزہ آسی۔ میں اڄ the routine تہاݙے نال شیئر کرینداں۔ اس توں پہلے تساں اگر میݙے چینل تے نویں ہو تاں چینل نوں سبسکرائب کر گھنسو، ویڈیو نوں لائک کر گھنسو تے وت شروع کریندے ہیں اڄ دا ولاگ۔ ݙوجھی تریجھی ݙیہاڑے گرمی دی بڑی شدت ہے، حد توں زیادہ، جیویں لڳدا ہے کہ گرمیاں the duration جیڑھا ہے نا واپس آندا پیا ہے، گرمیاں والا موسم واپس آ ڳیا ہے، لیکن حقیقتاً گرمیاں گزریاں ویندیاں، لیکن لاسٹ ٹائم جیڑھا ہے، کیا کریندے ودے ہو بھائی؟ تیر کمان سے ہم تو بندوں کو مارے۔ اے کتھوں گھدے نے؟ میں چیک کرا ݙیکھاں۔ یہ دیکھ۔ میں چیک کرا، توں وی میں چیک کرا۔ چیک کرو، اے کماناں، تیر چیک کراؤ بھائی۔ اے تیر ہن، اے نہیں لکڑ اور پچھے پلاسٹک والا نالا نہیں ہوندا جے ٻچیاں دی شلوار وچ استعمال کیتا ویندا ہے، او والا اس لکڑ وچ پا کے۔ ہاں، توں کون بݨا ودا ہے بھائی؟ غل غازی، ارطغرل۔ ارطغرل غازی، توں؟ عثمان۔ تے ہݨ کی کریندے کھڑے ہوئے؟ ݙیکھا، چھوڑ بھائی، تیر چھوڑ۔ یہ دیکھ، میں تیر چھوڑا ہوں۔ اوں تے اتے کر۔ او شاباش ہے، اتنا۔ ہمارے چینل کو لائک کریں اور سبسکرائب کریں۔ سبسکرائب کریں۔ اچھا، چینل کو لائک کریں اور سبسکرائب کریں۔ تھوڑا جیہا کم ہے، میں او کر گھناں، تہاݙے نال شیئر وی کرینداں۔ ویندا پیاں ساݙے کول، چونکہ میں اڳے وی پچھلی ویڈیو چ ݙسا ہے، شہر دا بور ہے، تے مال مویشی جیڑھا ہے نا، او ساݙے گھاہ نوں تباہ و برباد کر ݙیندا ہے۔ آئے روز اتنا زیادہ ہوندا ہے، اتنا زیادہ ہوندا ہے، بندہ آکھ وی کہیں کجھ نہیں سڳدا۔ لیکن وت سانوں دی احتیاط وی آپ نوں خود نوں کرݨی پوندی ہے۔ اگر نہ کروں تاں ساݙا مال دا گھاہ ختم تھی ویسی۔ تے پچھلی ویڈیو چ میں تہاݙے نال شیئر کیتی ہئی، او ہݨ وی میں تہانوں ݙکھینداں۔ اڄ دو جگہ توں ولا دوبارہ راہ بݨے پئن۔ تے چلو میرے نال، انہاں راہواں کریندے ہیں بند۔ فائنلی میں پہنچ آیا، میں او راہ کر گھناں بند۔ ہائے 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 ہائے۔ ککریاں، ککریاں، ککریاں۔ ساݙے کول بڑیاں ظالم ظالم ککریاں ہن، انہاں دے وچوں گزرنا۔ میں کیڑھے پاسوں آواں؟ ہیں؟ امی آئی ودی ہے۔ آئے، کنڈا لڳ ڳیا ہے۔ اے سارے کنڈے کھنڈے پئے ہن۔ رستہ کتھوں ہے؟ میرے واسطے امتحان ہے، اس جگہ توں گزر کے ونڄݨا ہے۔ سارے کنڈے ہن۔ چلو دعا کرو موبائل ہی بچ ونڄے، میں وی بچ ونڄاں۔ چس پئی آوے۔ سارے کنڈے ہن، سارے۔ ہائے، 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 ہائے۔ سارے کنڈے ہن، پیراں چ لڳ ڳئے ہن، کجھ کنڈ چ لڳ ڳئے ہن۔ تے کم کرݨا تے کم دے نال ویڈیو بݨاوݨا انتہا دا مشکل ہے۔ اس وجہ توں آہدے ہیں یار، سبسکرائب وی کر گھدا کرو، لائک we کر گھدا کرو، کیونکہ اتنی مشکل روٹین شیئر کرݨا ساݙے واسطے نا بڑی مشکل ہوندی ہے، لیکن اس دے باوجود ہی نا کرینے ہیں۔ میں ݙکھا۔ ہݨ ݙیکھو، میں ݙو ہتھاں نال ہی کپ سڳدا ہاں، لیکن ہک ہتھ نال تہانوں ݙکھاوݨا ہے، ہک ہتھ نال کپݨا ہے۔ اے سامݨے والی کپݨی ہے ککری۔ ہاں، اے تاں ڳئی کپی اتھے۔ ساݙے کول ککریاں انتہا دیاں، پچھے سارا جنگل۔ اگر میں اس سائیڈ تے ونڄاں تے سارا جنگل ہے، اس سائیڈ تے سارا۔ اے میں کھڑا اپݨے گھر دے، یعنی جیڑھا ساݙا ٹیوب ویل ہے، اس ٹیوب ویل they ٻنے دے اتے۔ او پچھے او ٻاجھرا جیڑھا میں تہانوں کافی دفعہ ویڈیو چ ݙکھا چکا ہاں، او پئے۔ اور اے جگہ ہے ٻنا، اے ہے ٻاہر والا رستہ جیڑھا ساݙے ہسپتال نوں ویندا پئے۔ اتھے سامݨے ہسپتال ہے جیڑھا تہانوں میں اوہی پہلی ویڈیو چ ݙکھایا ہے۔ چیک کرو نا، یقین منو بھئی جیلے کم کرݨا پوندا ہے نا، ہتھ وی لڳے ویندے ہن، پیر وی لڳے ویندے ہن، اور بندہ نا چنڳا رڄدا ہے روح نال۔ اڄ پسینہ بڑا آندا پیا، گرمی ہے۔ ہائے، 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 ہائے۔ وت اوہدا کے حساب کتاب ہوسی؟ او بھائی، ٹریکٹر گھٹ۔ اچھا۔ مرضی جیڑھا کم کر، او اُتا منہ کر کے ڳالھ کرنی ہے، اُتا۔ اس دے نال کم ہے، نہ تے ٻیا کم نہیں۔ آہدا ہے او پلاٹ والی ہے بڑی زیادہ، او ٹریکٹر توں سوا کم کائی نہیں، تے باقی والا میں ہتھ اڑا ویساں، تے اسے ٹریکٹر مار۔ تے کو گزارا کریں ہا، او اس دے وچ کو پھرکاݨیاں مرکاݨیاں مار کے۔ نہیں، نہیں، پھرکاݨیاں والا کم ہے جو نہیں، کم نہیں۔ آسو پاسو تاں توں ݙسدا نہیں۔ کݙاہوں ݙسدا ہے؟ نہ۔ ستھݨی چولا جو نہ ہووے۔ تے جیڑھا پرتاݨیاں وچ گھندا ونڄے۔ اے کم غلط ہے۔ کوڑ مریچے۔ اچھا، نہیں تے اس توں ہٹ کے کے پوزیشن ہے؟ کیڑھی؟ پڑھائی دے ڄݨے در منہ کر لمے تاں ویندا ملدا، ڄݨا ڳالھ پچھدا کھڑا ہے۔ بھائی جی، اے ڄݨے بیٹھے آہدن، بھائی توں ڳالھ کر، میں نہ اڳے کݙاں کئی گدھی ݙتا ہے، بھائی مربعے۔ ہاں؟ بڑا توں جو ݙیکھ آئے۔ اچھا، اگر کوئی وارے چاہوے تاں وت ݙسیں آئے۔ آہدے نہیں، جیڑھی ہے نا پلاٹ اچ، اس دے بر سرس میں آندا نا، تے ݙوجھی بران والی جیڑھی او تقریباً عشاء دی اذان دے رہے۔ مینوں پارسل آ ݙی ہے، میں آرڈر کیتا ہویا ہئی، ہک او آرڈر آ ملے، تہاݙے نال میں شیئر کرینا، او ہے HK، HK توں مراد ہاؤس آف کھدر۔ یہ کمالیہ چوں آئی ہے، میں کمالیہ دی کھدر آرڈر کیتی ہئی، پریمیم فیس دے اندر تقریباً 2450 روپے دے وچ میں اتھے ملے۔ انہاں تے میری شرط اے طے تھئی کہ اگر تساݙے کول پہنچسی، چیک کریسو، چیک کرݨ توں بعد تہانوں پسند آیا تاں رکھ گھنائے، پسند نہ آوے تاں واپس کر چھوڑائے۔ جس ٹائم چیک کرݨ the time آیا، میں چیک کرݨ دی کوشش کیتی ہے تاں او ڈاکخانے والا آہدے چیک نہیں کرنا، کیونکہ ساݙے رول دے خلاف ہے، کوئی چیز چیک نہیں کرنی، اگر تساں کھلیسو تاں تہاݙے کھاتے چ پے ویسی۔ ولا دوبارہ میں انہاں the number ملایا، انہاں آکھیا کھولو چا، جیڑھے اخراجات ہوسن او اساں خود پے کر ݙیسوں، تساں دوبارہ سن اگر تہانوں پسند نہ آوے تاں واپس کر ݙیوائے۔ میں کھولے، لیکن جو چیز میں منگائی ہئی نا، اوہی ہے۔ میں تہاݙے نال شیئر کرینا، بڑی بہترین پیکنگ اچ آئی۔ میں اتے ڈاکخانے والا جیڑھا کور آئی، او تے میں خود ہٹا چھوڑا ویڈیو توں پہلے ہی، رات ہی ہٹا چھوڑا ہئی، جس ٹائم میں چیک کرݨ لڳا ہمی۔ تے اس توں بعد نا تہاݙے نال میں کپڑا شیئر کرینا، کیمل کلر دے اندر، بڑا بہترین، اے والا بڑا خوبصورت آئی اور بڑا خوبصورت ہے، بڑا نرم، ملائم۔ کݙاں وی کھدر گرمیاں چ کمالیہ دی نا بڑا مزہ کریندی ہے، بندے نوں پاوݨی چاہیدی ہے۔ کل ٹریکٹر آیا ہے نا، اس سائیڈ توں لائن ہل، اتھے ہل پیا، ہل لا کے او جلدی نال نکلا ہے نا، او سدھا اس بیٹھک والے نلکے دے اندر لڳے۔ اس جگہ دے اتے میں تہانوں نشان، اڳے چلدا ہئی مہینے بعد بیٹھک دے اتے، جس ٹائم مہمان آندے ہن اس ٹائم بندہ یوز کریندا ہئی۔ اور اے ہݨ تاں میرا خیال ہے چلدا وی نہیں، کیونکہ اس دے اندر جیڑھا او غز ہے، اے والا غز، او وی ݙنگا تھی ڳئے۔ تے اے ہݨ چلݨ والے پاسوں وی نا ختم تھیا کھڑے۔ اس نوں دوبارہ پٹ کے سدھا کراوݨا پوسی۔ تے اے ٹریکٹر والا صحیح ڈھکا ہے اس دے نال، جس طریقے ڈھکݨ دا حق ہوندا ہے۔ اچھا، میں اتھے بیٹھا ہامی، میں ہݨ ڳل سݨی ہے تے تعجب وی تھیا ہے تے بڑی نا ہاسا وی آندا پیا کہ ہک بندے اڄ بکری نوں مارے مٹھ۔ مٹھ نہیں سو مارا، ہاں۔ سوٹا مارا۔ سوٹا مارا؟ سوٹا مارا۔ بکری اپݨی نوں مارا۔ بکری وڑی ہے اندر۔ اچھا۔ اس نوں والدہ آکھے، بچڑا یا بکری تاں مار چا۔ اچھا۔ اس چائے سوٹا۔ تے این مارا س نا بھوکاواں۔ بکری نوں پے ڳیا لبے او تے۔ اتھے لڳا ہے بکری نوں، بکری بھوندی آئی ہے۔ بکری حلال کیتی نے، حلال کر کے گوشت ونڈا نے کے کیتا نے؟ نہ، نہ، اپݨے گھر کھادا نے چا سو۔ رڄ کے کھادا نے تے بکری دے توں ریڑا پھیر چھوڑا نے۔ تے اے وی اے تاں بکری والا اے پتر تے ماں آکھے بھی پتر۔ بھڄاواں لڳے۔ بکری دا کتنے پیساں دی آئی؟ کم از کم ہائی 15 ہک ہزار دی ہائی۔ کتنی ساری آئی؟ چنڳی گیس آئی۔ 15، 20 ہزار، 15، 20 ہزار دی بکری آئی۔ تے اندروں کڈھݨ واسطے او سوٹی ماری ہے، شودی نوں کرائی اسے جگہ تے نا گاٹے دے اتے ہی لڳ ڳئی ہے۔ تے او مر ڳئی ہے۔ تے اس دا توں او 15، 20 ہزار دا گوشت کھادا نے اڄ۔ کتنے کلو دی ہوسی؟ حافظ، حافظ کݙے ویندا پئے؟ شہر وچ۔ کݙے ٹردا پھردا؟ شہر، شہر تاں گوشت مہانگا ہے نا، سارے کول تاں سستا ہے۔ بکھ غلبہ کریندی ہے نا، اے بڑا مزہ کریندے نے۔ کھاوݨے تاں ویلکم۔ کیا تھئے؟ کیا تھئے؟ ݙس تاں۔ ݙس تاں سہی کیا تھئے؟ اتھاں کھڑا ہو نا، کھڑا ہو، کھڑا ہو، کھڑا ہو۔ کھڑا ہو تاں، کھڑا ہو۔ کیا تھئے؟ مینوں ݙس ݙیکھاں، کیا تھئے؟ اتھاں سدھا تھی۔ اچھا، چھوڑ ݙے، مینوں چھوڑ ݙے، ہٹ ونڄ، میݙے کپڑے خراب کر سٹے۔ ندیم دے منہ تے ساری دھول رگڑی ہے چا تے روندا پئے۔ اساں بڑی مزے دی ہے۔ اس ولاگنگ واسطے نا میں ایک بہت بڑی قربانی ݙتی ہے۔ قربانی ہے کہ میں تقریباً ݙتی ہے۔ اور جتنے میرے سٹوڈنٹ ہن، میرے کول پڑھݨ آندے ہن، انہاں نوں میں جواب ݙے ݙتا ہے کہ میرے کول ٹائم کائے نہیں، کیونکہ بندہ جس ٹائم ظہر ویلے سکولوں آندا ہے، اس توں بعد شام تک ولاگ بݨدا ہے اور اپݨی روٹین صاف ظاہر ہے، ہک جگہ تے بندہ ٻہہ کے تے نہیں بݨا سڳدا، پوری روٹین شیئر کرݨی پوندی ہے، تاں او اس واسطے میں اکیڈمی چھوڑݨا پوندا ہے۔ تاں ولاگنگ واسطے میں ایک بہت بڑی قربانی اپݨی اکیڈمی دی ݙتی ہے۔ تاں سٹوڈنٹ اس ٹائم تک وی آہدن کہ سر تساں لازمی اکیڈمی سانوں پڑھاؤ، ساݙی کافی سارا کورس رہندا پئے، تاں انہاں دے اڳوں معذرت کیتی ہے، انہاں نے کسے ہور اکیڈمی دا مشورہ ݙتا ہے، لیکن میں آکھیا میݙے واسطے ولاگ بݨاوݨا بڑا ضروری ہے۔ یار میں اگر اس چیز وچ اتنا مخلص تھی ڳیاں، اس چیز وچ اتنی اگر میں پنکچوئل تھی ڳیاں، میݙی اگر اتنی استقامت ہے اور میں اتنا ایک اپݨا بیک گراؤنڈ سال دی محنت چھوڑ ݙتی ہے صرف اور صرف ولاگنگ واسطے، صرف اور صرف یوٹیوب واسطے، فیس بک واسطے، تہاݙا تھوڑا جیہا حق بݨدا ہے چینل نوں سبسکرائب کرݨا، او ویڈیو نوں لائک کرݨا، ویڈیو نوں شیئر۔ فیس بک تے مینوں بڑا رسپانس ملدا پیا، یوٹیوب تے اس دی نسبت رسپانس نہیں ملدا پیا۔ تاں لازمی اتے لنک ݙتا ویسی، اس لنک نوں کلک کر کے یوٹیوب چینل تے آسو، یوٹیوب چینل اتے چینل نوں سبسکرائب وی کریسو، ویڈیو نوں لائک we کریسو لازمی، تاکہ جیڑھی محنت فیس بک تے تھیندی پئی ہے، اوہا وی یوٹیوب تے وی ونڄے۔ جو رسپانس فیس بک تے آندا پیا ہے، اوہو رسپانس یوٹیوب تے وی ونڄے۔ مغرب دی اذان ملݨ والی ہے، میں اس دی کریندا اتھاں ہی اینڈنگ۔ انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ دے اندر۔ وعلیکم السلام۔